إن المبذرين كانوا إخوان الشياطين۔ بے جا خرچ، رشتہ داریں کوں نہیں وی ݙتا، غریبیں دی امداد نہیں وی کیتی، پیو ماء دی بھلائی انہیں تے خرچ نہیں وی کیتا، ودی فضول خرچہ کریندا نکمیاں، جیندا شریعت دا حکم کائنی۔ اوں جا تے جیڑھا خرچ کریسیں، کیا تھیسیں؟ شیطان دا بھائی۔ پیسہ تیݙا خرچ کریسیں، بھرا شیطان دا، شیطان جہنمی، توں جہنمی۔ وكان الشيطان لربه كفورا۔ شیطان رب دا بے فرمان، توں انہاں دے کٹھے بے فرمان، توں ناشکر۔ اللہ تبارک و تعالیٰ شان نے حکم فرمائے، يا أيها النبي، او میرا پیغمبر، قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ قرآن دا حکم جیڑھا ہے فرض ہے، سب بیبیاں تے پردہ فرض ہے۔ کوئی گھر کنے بے پردے نہ نکلے۔ اللہ کریم جل شانہ فرمیندے اپݨے حبیب کوں، اپݨے نبی کوں، يا أيها النبي، اے میرا پیغمبر، قل، فرما ݙے، حکم ݙے اپݨی امت دے عورتیں کوں، اپݨے بیٹیں کوں، مسلمان دے عورتیں کوں، جیلے گھروں نکلو، چادر سر تے نکلو، پردہ کر تے نکلو۔ پردہ حکم فرض۔ اللہ تبارک و تعالیٰ جل شانہ عورت اتے مرد دی تابعداری، مرد دی خدمت گزاری فرض کیتی ہے۔ فرمایا، الرجال قوامون علی النساء، مرد حاکم ہے عورت اتے۔ جیکر عورت ݙیکھے، میرا اللہ تے اللہ دا رسول میرے تے راضی ہے کہ کائنا، اپݨے خاوند کوں ݙیکھ گھنے، خاوند راضی، سمجھے میرے تے اللہ تے اللہ دا رسول۔ اگر خاوند ناراض ہے، ایویں سمجھے اللہ تے اللہ دا رسول میرے تے ناراض ہے۔ اے فرض ہے عورت۔ زبان دی حفاظت فرض۔ فرمائے، تساں وچ چنڳا مرد عورت او ہے جیندے خلق وچ چنڳے ہوون، کہیں کوں ایذا نہ ݙیوے، کہیں کوں تکلیف نہ پہنچاوے۔ او عورت نیک بخت ہے جیندے ہمسائے اوندی زبان کوں محفوظ، کہیں کوں تکلیف نہ ݙیوے۔ واقعہ ضرور سݨیا ہے۔ موسیٰ علیہ السلام دے دور وچ ہک شخص ہے، تو اللہ دے نبی کلیم اللہ، اڄ ہک عجیب واقعہ بݨ ڳئے میرے گھر۔ ساݙے گھر وچ فاقہ ہا، غربت ہئی، گھر وچ کوئی چیز نہیں پکی۔ میں گھر والی کوں آکھیے، بھا ٻال چھوڑ، تنور وچ ٻال گھت چھوڑ، ہمسائے نہ ڳئے بکھے ہن۔ اتنی لوک ہن نا، اللہ تے اللہ دے رسول نال اتنی محبت رکھیندن، میݙے رب دی شکایت نہ تھیوے۔ اساں گلے کریندے ہیں، اساں غریب ہیں، اساں کوں اللہ دی سکھ سارے سب کجھ ݙتا، ݙکھ سب کجھ ݙتا۔ او بس ٹھیک ہے، او نماز نہیں پڑھدے، ٹھیک ہے، نماز نہیں پڑھدے، والی سب بیمار ہے، والی سب گناہگار ہے، والی سب تکلیف ہے۔ نہ۔ ٻال گھت چھوڑ تے نال ہمسایہ کہندے گھر وی سب شے ہے، ساݙے رب دا گلہ نہ تھیوے۔ ٻال گھت چھوڑے، نماز شروع کیتی۔ ہمسایہ آکھیے بھا چاواں، آوے تے روٹیاں پکیاں پئین۔ او اللہ والی، توں نماز کھڑی پڑھدی، روٹیاں پکیاں پئین، جل ویسن۔ میری گھر والی جیڑھی ہے، سلام علیکم، ݙیکھ واقعی روٹیاں پکیاں پئین۔ لایاں وی کائنی روٹیاں، قدرت دے نظام۔ موسیٰ علیہ السلام فرمایا، میرا امتیا، میں عورت کوں ݙیکھݨ چاہنا، اوں کجھ ڳالھ پچھݨ چاہنا۔ تے اللہ دی ولی ہے، غیب دے وچ اوندے گھر دا سامان نظام بݨے۔ او مائی بی بی، موسیٰ علیہ السلام تے کہندا، او مائی بی بی، توں کیا کریں؟ تیݙے کیڑھے ڳݨ اچھے ہن پئے؟ آکھے، ہمسائیں دیاں ڳالھیں سݨدیاں، میں ولدا نہیں ݙتا انہاں کوں۔ انہیں تکلیف برداشت کری۔ اذان تھیندی، پنج وقت نماز پڑھدی۔ خاوند دی تابعدار ہاں، اوتیں میں روٹی نہیں کھاندی۔ ہاں جی، اوتیں گھر سکون نہیں کردی، جب تک میرا خاوند میرا سر دا تاج نہ آوے، اوتیں میں اوندی انتظار وچ گزرے۔ سب چیز اسلام وچ ہے، حتیٰ کہ رستے نال ویندا پئے، رستے کنڈا پئے تھیا، تکلیف ہے، دل وچ سوچی اس، اے کہیں کوں تکلیف نہ ہووے، کنڈا ہے، سل ہے، کوئی چیز ہٹائی ہے۔ فرمایا، اے وی اسلام دا شعبہ ہے۔ اے وی مسلمان دا طریقہ ہے، وتیرہ ہے، جو ایذا ݙیوݨ والی تکلیف وی رستے کنے ہٹا ݙے، اے مسلمان دا طریقہ۔ من حسن المرء ترکہ ما لا یعنیہ۔ اسلام، سوہݨا اسلام اوں مسلمان دا ہے جیڑھا کہیں کوں تکلیف نہ ݙیوے، جیندا خلق سوہݨا ہووے، جیندے ہمسائے بھرا سارے خوش ہووݨ بندے تے، کہیں کوں تکلیف نہیں ݙیندا۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے پیارے جیندے سوہݨے دی امت واسطے پیغمبر سکھن، امت بݨݨ واسطے، جیندے آوݨ دی خوشی وچ پورے آسمان تے منائی ڳئی، پوری دنیا تے منائی ڳئی، قیامت تک بھی خوشی تھیسی۔ ایجھے شان والا نبی ساکوں اللہ سئیں عطا فرمائے۔ سارے نبیاں دا سردار۔ قیامت اساں کیا جواب ݙیسوں جیڑھے آپ دے فرمان تے عمل نہ کریسوں، نماز نہ پڑھسوں، روزہ نہ رکھیسوں، خاوند دی تابعداری نہ کریسوں، مسلمان بھرا ہمسائیں کوں تکلیف آ ݙیسوں، ݙنگیسوں۔ اللہ تبارک و تعالیٰ، اللہ تبارک و تعالیٰ اس میزبان دی دوستاں، اے صدقہ، اے خوشی قبول فرمائے۔ آمین۔ اوندے گھر خیر برکت عطا فرمائے۔ آمین۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ مصطفیٰ جان رحمت تیرا کوں سلام، شمع بزم ہدایت بیلا کوں سلام، مصطفیٰ جان رحمت تیرا کوں سلام، شمع بزم ہدایت بیلا کوں سلام۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت بیلا کوں سلام، مصطفیٰ جان رحمت بیلا کوں سلام، شمع بزم ہدایت بیلا کوں سلام۔ وہ ہمارے نبی، ہم ان کے امتی، وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، اس نبی کی ولادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ والصلاة والسلام على رسول الله وعلى آله. جتنی حاضر موجود، سب دا دل مراد پورا فرما۔ سب دا عمل قبول فرما۔ سب دا سب دی میزبان دے گھر دے وچ خیر و برکت عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. ختم پڑھو سئیں۔